السلام علیکم میرے پیارے دوستو، میں ہاں تہاݙا اپݨا بھرا نعمان علی مستوئی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو کیڑھا؟ او ایہو اپݨا ٹائم is money. Channel کوں سبسکرائب وی کیتا کرو تے گھنٹی دے بٹن کوں دبایا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ اساں اپݨے جیڑھے پچھلے ولاگ دے وچ تہاکوں ڳالھ کیتی ہاسے کہ تہاکوں اساں میلہ ݙکھلیسوں، کیڑھا؟ ڄام پور دے وچ میلہ آیا پئے وے، مسن شاہ دا لڳا پئے وے۔ اور الحمدللہ امید کریندوں جیڑھے سڄݨ ساݙے ݙیہدے ٻیٹھن، ساݙیاں ویڈیوز پسند کریندن، ساݙے نال پیار ونڈیندن، تاں اڄ انہاں کوں میلہ ݙکھلیندے پئے ہیں اور خوبصورت نظارے ݙکھلیندے ہیں میلے۔ اچھا ویور، اساں تہاکوں اڄ ڄام پور دا میلہ ݙکھلیندے ہیں۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، خان اساں نہ ہوسوں۔ اچھا ویور، جیڑھے اساں تہاکوں ڳالھ کیتی ہاسے نا ڄام پور دا میلہ، تہاکوں ڄام پور دا میلہ وی ݙکھلیندے ہیں۔ کیا کیا چیزاں جیڑھیاں ہوندیاں میلے دے وچ۔ اڄ ٻہوں خوش ہیں الحمدللہ۔ ݙیکھو گیت لڳے پئن پچھوں، مزے، ہائے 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 ہائے۔ اے زندگی، اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اچھا ویور، جیڑھی جگہ تے اساں آ ڳئے سے، ماشاءاللہ میݙے پچھوں ݙیہدے پئے ہوسو، اے موت دا کنواں وے۔ جیڑھے اساں چھوٹے ہوندے ہاسے، نکڑے ہوندے ہاسے، آندے ہاسے، میلے تے رونقاں ہوندیاں ہن، میلے ہوندے ہن، جنکشن ہوندے ہن۔ اڄ ولا او ساکوں بچپن یاد آ ڳئے۔ سعودی آلے، دبئی آلے، امید کرینداں جیڑھا اے میں میلہ ݙکھلیندا پیاں مسن شاہ آلا، اے تہاکوں پسند آوسی۔ تے ویورز، تہاکوں ݙکھلیندے ہیں موت دا کنواں۔ اور الحمدللہ ݙیکھو گانے لڳے پئن، ہائے ہائے، جیویں جیویں جیویں۔ آ کیمرہ مین، کیمرہ مین تہاکوں ݙکھلیسی موت دا کنواں۔ اور الحمدللہ اساں جیڑھا اتھاؤں دی انتظامیہ ہے میلے دی، انہیں the permission دے نال، انہیں دے محبتیں دے نال اساں اے ویڈیو شوٹ کریندے پئے سے۔ اے گودا وݙا چڈولی، نکڑا ہوندم، ݙر لڳدا، میں ایہو جیݙا ہوندم، میکوں ݙر لڳدا ہاوی، نہ چڑھدا، متاں میکوں الٹی آ ونڄے۔ اڄ ول شیر بݨے ودے ہیں سوہݨا۔ ݙیکھو اڄ اے دیگر دے بعد تساں ݙکھائے اتھائیں کنے ایویں لت رکھݨ دی جاہ کائنا ہوسے وے۔ اے میں ݙسیندا پیا تہاکوں۔ آ ونڄو، ݙکھلیناں تہاکوں۔ اے تہاکوں ݙکھلیندا پیا چڈول، چڈول تے میں کوشش کرنا چڑھݨ دی۔ ہوں ویلے ݙر لڳدا، ہݨ ماشاءاللہ تکڑے ہیں۔ او ویور تہاکوں ݙکھلیندے ہیں ماشاءاللہ زبردست خوبصورت مناظر میلے دے۔ اتھوں دے جیڑھے انتظام ہے اساں انہیں دے مطابق الحمدللہ امید کرینداں تہاکوں اے بڑا پسند آیا ہوسی۔ ساݙے ڄام پور دے وچ جتنا وی لوگ ایں ویڈیو کوں ݙیہدے پیو، میلے the enjoyment کرݨ واسطے کیڑھی جگہ تے آوݨے؟ صفدر پٹرولیم دے نزدیک، ٹھیک ہے، وسیب نمک فیکٹری دے بالکل پچھلی سائیڈ دے اتے اے میلہ ہے۔ اور الحمدللہ کوٹلہ روڈ دے اتے، کوٹلہ روڈ جیڑھا لنڈی پتافی روڈ دو ویندا پئے وے، یاد رکھائے، کوٹلے آلی چنگی کنے آ تے ولا کیڑھی جگہ تے آوݨے؟ کیڑھی جگہ تے آوݨے ݙسو؟ او ایہو جیڑھا لنڈی پتافی روڈ ہے۔ اچھا ویور، اے ݙیہدے پئے ہوسو تہاکوں بڑا پسند آ۔ اساں تے اڄ میلے دے مزے چیندے ودے سے۔ الحمدللہ اڄ میکوں اپݨا بچپن یاد آیا پئے، مزہ آیا پئے۔ اڳے چھوٹے ہوندے ہاسے، ابے کنے صرف 10 روپے گھندے ہاسے، رڑدے ہاسے، ابا 10 روپے ݙے، میلے تے ویندوں، جلیبیاں کھوسوں، ہائے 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 ہائے، سموسے، پکوڑے، توشے، توشے۔ اچھا یار، کوٹلے آلے مارکا ایݙو کیڑھے تھی ڳئے؟ فاضل پور، محمد پور، راجن پور، ایݙو تلائی آلے مارکا۔ تساں سئیں آؤ یار، میلے the enjoyment کرو۔ ساݙے ڄام پور اچ لڳا پئے الحمدللہ۔ ویسے الحمدللہ دوستاں دا تعاون ہے۔ کیمرہ مین ذرا ایݙے کنے میں کیمرے دی نگاہ پھروا، میرے ویور ݙیکھ گھنسن دبئی سعودی آلے۔ ہائے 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 ہائے، اڄ تے چساں ہی چساں ہن گودا۔ زوم کر تے ݙکھال انہاں کوں، زوم کر تے ݙکھال اڄ۔ بالکل نزدیک۔ اے چیزاں میں ٻالیں دیاں کھݙوݨیاں آلیاں چیزاں، نکڑے ٻال جیویں آئے ودے ہوندے، اڳے نکڑے ہوندے ٹریکٹر ٹرالی گھندے ہاسے۔ 10 روپے دی ٹریکٹر ٹرالی ݙیویں، گݙیاں ݙیویں، پلاسٹک آلیاں گݙیاں۔ اچھا ویور ݙیکھ گھنو، ماشاءاللہ اے ٻہوں وݙا جہاز ہے وے۔ اور اتھاں کنے ماشاءاللہ رش ہوندے۔ تے امید کرینداں اے تہاکوں بڑا پسند آیا ہوسی۔ اور ݙیکھ گھنو ایندا رستہ بݨیا پئے وے، جیکوں اساں کشتی آہدے ہاسے، اپݨے زمانے چڈول تے جھوٹیا ہاسے بابا، اڄ چڈول تے میں جھوٹیاں۔ ݙیکھ گھنو ماشاءاللہ خوبصورت ہے۔ میں آہدا لڳدا تے ایویں پئے تے ابھا رستہ ہے، اوئے میں بھلیا وداں۔ اچھا، اے انتظامیہ دی بڑیاں کمال محبتاں ہن۔ یار، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ٹائم is منی چینل کوں لائک he کیتا کرو تے مارکا شیئر وی کیتا کرو۔ دبئی آلے تے سعودی آلے، روس آلے، ایران آلے، عمان آلے، شام آلے، مصر آلے، عراق آلے، آئی لو you. ساݙے چینل کوں پیار ݙتی پیو، میں مزید تہاکوں ݙکھلینا۔ اچھا ویور، تہاکوں ݙکھلیندے پئے سے، ماشاءاللہ اے چڑیا گھر ہے وے، اے ݙیکھ گھنو، اے کیا ہن وے؟ اڳے نکڑے ہوندے ہاسے، 1 روپے دے راہ تے کوئی گھوڑے تے جھوٹدے ہاسے، کیندے اتے؟ گھوڑے دے اتے۔ روپے روپے دا گھن تے روپے ٹکٹ ہوندی ہے۔ اے ٻالیں دا ٻیا ݙیکھو، اے وے، اوݙو کیا ہے وے، وݙا چݙول جیڑھا گول پھردے، وݙا ڄلو پائے۔ اچھا، تے ریل گاݙی ݙکھا لیوں، ریل گاݙی، ویسے تے آہدن ریلوے۔ اے ریل گاݙی ہے وے، ݙیکھ گھنو۔ ریل گاݙی تے میں ویسے ٻہہ ݙیکھاں کینجھا لڳدا پیا۔ اے ݙیکھ گھنو۔ اوئے دھاڑ، او میری جگہ تے نہیں آندے پئے پورے سورے۔ کلے دے کلے ٻیٹھے ہیں۔ اور شام کوں ݙکھائی تھئی کنے، جیڑھے رونق لڳی پئی ہوسی۔ اے میلے زندگی دے لڳدے رہندن، بہاراں ہوندن، خوشیاں ہوندن، اساں نہ ہوسوں۔ اچھا ویورز، تہاکوں کھاوݨ پیوݨ دا نظام وی ݙکھلیندے ہیں، جتھاں کنے سب کجھ، سموسے، پکوڑے، ہائے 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 ہائے۔ اے گودا نکڑی کشتی ہے، بڈی، چھوٹی، جیڑھے نکڑے ٻال ہن، چھوٹے واسطے، او وݙیاں واسطے آوے، تہاکوں ݙکھالیم۔ اے جھولن وے، اے کجھ اینجھے ٻال ہی ہوندن جیڑھے نکڑے بالکل ݙردن، اے ہنیں واسطے سپیشل بݨے پئن وے۔ او ہر دل عزیز جادو سرکس ݙیکھ گھنو، ہر دل عزیز ݙیکھ گھنو۔ میرا کیمرہ مین تہاکوں ݙکھلیسی اور امید کرنا تہاکوں بڑا پسند آیا پیا ہوسی۔ اچھا ویورز، تہاکوں مٹھائی والے وی ݙکھلیندے پئے سے۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے گودا کݙاں دے رکھی ٻیٹھے ہیں؟ ہݨ بݨائے وے۔ اچھا ویورز، ہمیشہ میلے دے اتے کیا ہوندے نے؟ تازیاں چیزاں ہوندیاں نے۔ تازیاں چیزاں بݨدیاں ہوں ویلے فٹافٹ ٹکٹیں تے۔ سفید جلیبی ہے وے۔ سردار صاحب چکھ سڳدے سے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہے، ٹھیک۔ اوئے ہوئے ہوئے، مزہ آ ڳیا۔ اچھا، سموسے پکوڑے۔ یار، کوٹلے والے مارکا آئے کرو یار، میلے دے اتے کیا ہے، اساں انجوائمنٹ کروں، تساں نہیں وے آ سڳدے یار، کائنی پیسے لڳدے، پٹرول سستا ہے۔ اے پکوڑے، سموسے، اے تازہ مال ہے وے۔ بھائی جان، اے کیا ہے؟ اے نان پکوڑا ہے وے، جنہاں شوق ہووے تازہ کھاوݨ تے میلے تے انٹر تھیسی۔ اے جوس۔ اچھا یارا، ہک میرا دل آہدا پیا میں فوٹو بݨواواں، ایݙے کنے ݙیکھ گھنو، فوٹو والے پراݨے دور وچ ہوندے ہن وے کوڑے، اساں بݨویندے ہاسے، چھوٹے ہوندے ہاسے جݙݨ۔ اڄ مزہ آیا پئے، ماشاءاللہ۔ اے ݙیکھ گھنو، ہائے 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 ہائے، اتھوں دا ݙیکھ گھنو، کیویں مزہ آیا پئے، زبردست ماحول ہے۔ انجوائمنٹ واسطے تساں آ سڳدے وے اتھیں کنے۔ ویور جیڑھے پہلے تہاکوں میں ݙکھالے می انار، تے ماشاءاللہ انار دا جوس تازہ ہے وے۔ اے ݙیکھ گھنو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تازہ تے سپیشل اساں پیندے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سویرے سویرے نیرنیاں پیتا کرو، اتھائیں بڑ ویندے بندہ۔ اوکے۔ اچھا ویور، میکوں تے آ ڳئے مزہ، میں اینکوں پورا مکیساں تے اڳوں تے تہاکوں میں وزٹ کرویساں میلے دا۔ مزیدار ہے۔ اچھا بھائی، ٻیا تہاکوں ݙکھلیندے ہیں۔ ماشاءاللہ، اے تازے سموسے پکوڑے۔ ہائے ہائے ہائے۔ چھڑیندا میں کائنی جوس کوں، جے تک پورا نہ پیساں، او تک گلاس نہ ݙیساں۔ گلاس آہدن چاتی ڳئے کرو۔ آ ونڄو، ݙکھلیندے ہیں۔ رش لڳا پئے، ماشاءاللہ، آمدن تھی ڳئی ہے، لوگیں دی آمدن تھی ڳئی ہے۔ ہائے ہائے ہائے، جلیبیاں، جلیبیاں، جلیبیاں۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ کیویں کلو لئی پیو دا؟ 400؟ کلو۔ 400 روپے دا کلو ہے ویورز، ݙیکھ گھنو۔ ولا وی الحمدللہ غریب ہر کوئی کھا سڳدے، 100، 50، 30، 40۔ شام کوں رونقاں ݙٹھا کرو، اتھیں چھوٹے چھوٹے ٻال آئے ودن، سارا جام پور پورا اتھائیں ہوندے۔ ماشاءاللہ ارد گرد دے لوگ وی ٻہوں پسند کیتے پئن۔ پر میں تہاکوں ݙسیندا رہندا، میلے دے اتے ویسے وی الحمدللہ تازیاں چیزاں ہوندیاں رہندن، کوئی اینجھی خراب کائنی ہوندی۔ کافی لوک ݙسئی پئے ہوندن یار خراب بݨیندن، ایں بݨیندن، کوئی چیز کائنی ہوندی۔ تازہ مال بݨدے، تازہ وکدے۔ اور الحمدللہ ایں بھائی کنے اساں پچھے سے، اوں آکھے ماشاءاللہ اساں بھیا جیڑھا بݨیندے سے ݙینہہ دا، اوں ایٹ اے ٹائم چل ویندے، ختم تھی ویندے۔ الحمدللہ زبردست ہے۔ ہݨ تہاکوں میں وزٹ کرویندا پیاں، گݙیاں ٻالیں آلیاں، ٹریکٹر، ہل، کراس، بلیڈ۔ ماشاءاللہ ݙیکھ گھنو کیسے خوبصورت ہن وے۔ اے کیدا سامان ہوندے وے؟ پتہ ہے؟ اچھا، اے گھڑیاں ہن وے۔ اے گھڑیاں ہن، ݙیکھ گھنو، اے گھڑیاں ہن۔ اے ݙیکھو، گھڑیاں ہن۔ بھیا، اے انگوٹھیاں ہن، جیڑھے ہتھ وچ پاوݨیاں پئے ویندن۔ اور ماشاءاللہ ݙیکھ گھدا کرو۔ بھائی جان، سیل کیویں وے؟ ماشاءاللہ زبردست ہے۔ میلے تے رونقاں ہن پیاں۔ اچھا، کتنے ݙیہاڑے تک اے میلے؟ چھی ݙیہاڑے۔ چھی ݙیہاڑے تک ہن وے مارکا۔ چندر دی 18 تک۔ اپݨا ݙینہوار کیڑھے وچ ختم تھیسی؟ اڄ کیا؟ شروع ہے۔ جمعے کنے شروع ہے۔ اڄ کݙݨ مکسی؟ اڄ ٻدھ ہے۔ اڄ ٻدھ۔ سویرے۔ تقریباً اڳلے جمعے ہفتہ اتوار مکسی۔ اڳلے جمعے ہفتے تک ونڄ مکسے وے، جیڑھا دوست آوݨ چاہندے آ سڳدے۔ ماشاءاللہ لوک آندے پئن اور بڑا پیار کیتے پئن۔ اے ݙیکھ گھنو سارے دوست ہن ماشاءاللہ، بڑا اچھا اخلاق ہے انہیں لوگوں دا اور زبردست بہترین۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت؟ ادا اے ݙیکھو، اے کیمرہ مین ذرا اور تے ذرا کیمرہ کر، اے نکڑے ٻالیں والا موبائل ہوندے وے، اے ٹارچ لائٹاں ݙیکھ گھنو۔ اے وی ماشاءاللہ زبردست ہے۔ اے 100 روپیہ سیٹ، صرف 100 روپیہ، ہر شے، ہر شے زبردست۔ اے گݙیاں ݙکھال، پراݨے دور والے نکڑے ٻالیں دیاں ہوندیاں۔ اچھا ویورز، اے تہاکوں ݙکھلیندا پیاں، اے چیزاں ݙیکھو۔ اتھاں ماشاءاللہ بڑا رش ہوندے، ہݨ وی ٻال آئے ودن، کافی تعداد دے وچ آندے پئن۔ اور امید کرینا یار، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، ٹائم is منی تے شیئر کیتا کرو، لائک کیتا کرو۔ اے احمد علی کلاسرا، مجاہد گھلو تے حاجی جلیل احمد میکݨ، ناصر چانڈیا، ملک احسن خان ارائیں صاحب، تہاݙی ذات دے نوکر، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ تمام دوستاں دا شکریہ جیڑھے ساکوں پیار کریندے پئے وے۔ اے جیڑھا میلہ لڳا پیا وے، اے جامپور دے وچ وے اور زبردست وے۔ امید کرنا تہاکوں ٻہوں پسند آیا ہوسی۔ دبئی، سعودی آلے تے مزید تہاکوں میں تھوڑا جیہا ایݙو دا ݙکھال ݙینا۔ اور الحمدللہ اے زبردست وے، انجوائمنٹ واسطے تساں آ سڳدو۔ السلام علیکم۔ ماما، کیویں لئی پئی اے؟ اے کتنے دا ہے؟ 250 روپے دا ہے۔ بس ایہو تاں نہ کافی ہوندا رہندے۔ ݙکھال ݙتے میں۔ کوئی کمنٹس اچ کوئی غلطی، کوئی کوتاہی، کوئی کشے دے یار، کمنٹس اچ بھیڄ ݙتا کرو، ویسے بھیڄ ݙیندے رہندو۔ اے جیڑھا تصویراں بݨویندے ہاسے، اساں چھوٹے ہوندے ہاسے، میلے دے اتے تصویراں ہوندیاں ہن تے او تو کوئی رائفل کوئی چاتی کھڑا ہوندا، کوئی منجھلی ٻدھی کھڑا ہوندا۔ اے نظام اڄݨ وی ہے وے پیا، ماشاءاللہ، اے ݙیکھ گھنو۔ اے سسٹم سارا۔ ہیں سئیں، ایندی کیا فیس ہے؟ 5 روپیہ فیس ہے ہک تصویر دی، ہک تصویر دا 5 روپیہ۔ اے ݙیکھ گھنو، ماشاءاللہ، اے وی زبردست ہے۔ ماحول تہاکوں میں بڑی کوشش کیتی پیا، ویور تہاکوں ݙکھلیندے پئے سے، اے وی ماشاءاللہ زبردست ہے۔ ہݨ ایݙے ڄلدے پیوں ہر دل عزیز جادو سرکس، جادو سرکس دا نظارہ تہاکوں ݙکھلیندے ہیں۔ پتہ ہݨ جادو رات دا ݙکھلیندن، بھاویں ݙینہہ دا ݙکھلیندن، اے ویور کمنٹ وچ ݙسیسو۔ تھوڑا جیہا میں کہ انجوائمنٹ we کر گھنوں اپݨے دوستیں نال، محبت کرݨ والے نال۔ ݙیکھ گھدا کرو یار، ہر انسان، میں تہاکوں ہر ویڈیوز وچ آہدا رہنا، میکوں لڳدے حالی بند ہے، شام دا چلسی۔ اچھا وے میڈم چاکلیٹ پنڈی، ہائے ہائے، میرا اتھے ہی کنے آوے، میڈم چاکلیٹ پنڈی، میڈم پھول بہاول نگر، ہائے ہائے ہائے، میڈم ثنا پنڈی، میڈم شین خان جان راجن پور، او سوری، ڈیرہ غازی خان مارکا، درویش خان، درویش خان، تیݙے اساں ٻہوں بڑے فین ہیں، تیݙے چینل دے وی، تیݙے وی۔ کالو خان، ابے دے نوکر، کالو خان، تیݙے نوکر۔ تے یار، میں کل پچھلے ولاگ دے وچ تھوڑی جی مذاق کیتی ہمی جنگ دے بارے وچ۔ میݙے اے علم وچ کینی، کنفرم کینی کہ واقعی تساں لت کنے معذور ہو یا ویسے ہی مطلب ایویں ٹردے رہ ویندو۔ تے اللہ تہاکوں سلامت رکھے، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ تے تساں میلے تے ودے رہندے ہاوے، بھاڄیاں کھاندے ہاوے، روز میں ݙیہدا ہم تہاݙا چینل، ہݨ ہی ݙیہدا۔ میݙے چینل کوں ݙیکھو، ساݙے علاقے چ میلہ لڳا پئے، جوس پیتی کھڑا انارے دا، جلیبیاں ہی کھادے نی۔ چینل کوں سبسکرائب کر گھدا کرو۔ کیڑھا یار، اپݨا ٹائم is منی، تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ اللہ کرے سکھے رہ ونڄو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ جیڑھے سڄݨ ساݙے نال پیار کریندن، محبتاں ونڈیندن، انہاں دے بے حد مشکور ہیسے۔ چینل کوں سبسکرائب کر ݙتا کرو، گھنٹی دے بٹن کوں دبا ݙتا کرو۔ پاکستان زندہ باد۔